اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ من بکیٰ علی الحسین وجبت لہ الجنۃ۔ صلوات۔ نعرۂ تکبیر۔ ابتدائی مجلس ہے، بآواز بلند باجماعت نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند حیدری، صلوات بر محمد و آل محمد، اللہم صل۔ دعا ہے، تاریک رات کوں روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساݙی عبادت قبول فرما۔ اچھا۔ ہاں۔ دعا ہے خلاق عالم عبادت قبول فرماوے۔ میاں صاحبان دی یہ محنت مالک عبادت عظمیٰ اچ شمار فرماوے۔ انہاں دے خاندان دے جملہ مرحومین دے مالک درجات بلند فرماوے۔ اللہ انہاں دے بھراواں دے جوڑ سلامت رکھے۔ نال بھراواں پتراں دے مالک آباد رکھے۔ حاضرین اچ جتنے مومنین بیمار ہن، کربلا والاں دا صدقہ مالک صحت کاملہ عطا۔ جتنے بے اولاد ہن، مالک حیاتی والے ماتمی ٻچڑے عطا۔ تنگ دست مومنین دیاں غربتاں مالک دور۔ مالک چاچا پیر بخش خان جگلانی کوں صحت کاملہ کلی عطا۔ جتنے بیمار ہن، مالک مومنین کوں صحت کاملہ عطا۔ سب توں اہم دعا ہے وارث کائنات امام منتقم دا جلد ظہور ہو۔ اللہ ساکوں مولا دی زیارت دے قابل بݨاوے۔ مالک اللہ حسین والاں کوں مولا دے منتظرین اچ شمار فرمائے۔ مالک اللہ ساکوں مولا دے متھے لڳݨ دے قابل بݨاوے۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات ادا کرسو۔ آؤ بسم اللہ۔ ساݙے مہمان، ساݙے بزرگ، جناب غلام عباس فریدکا صاحب قبلہ تشریف گھن آئے۔ تو ہک حکم ہے، حکم دی تعمیل اچ کوئی طویل مجلس نہیں پڑھنی۔ جتھاں ٻیٹھے ذہن مجلس اچ رکھیں۔ کربلا دے غریب حسین کوں ایݙا پیار ہئی اپݨے بابے علی دی ولایت نال۔ ہر پتر دا نام علی رکھا نے، ہر پتر دا نام سید علی رکھا ڳیا۔ پہچان دی خاطر کوئی علی زین العابدین، کوئی علی اوسط، کوئی علی عبداللہ۔ وطن آلے، ٻہوں سوہݨا پتر ہیس جیکوں علی اکبر سݙیندا ہے۔ ابتدائی مجلس ہے بانی دی حیثیت اچ۔ اللہ زندگی کری۔ میں آکھے ٻہوں سوہݨا ہیس۔ وت جتنا سوہݨا ہئی اتنا پیو کوں پیارا ہئی۔ جیڑھا بندہ آیا ہی رووݨ دی نیت تے، ذہن مجلس، میں لکھوا رکھوں۔ جتنا سوہݨا ہئی نا، اتنا پیو کوں پیارا ہئی۔ ذہن مجلس اچ رکھیں۔ ایݙا پیارا ہئی اکبر، جݙاں دنیا تے آئے نا، حسین اعلان کیتے، میں ٻہوں خوش ہاں۔ اڄ جئیں جو کچھ منگݨے منگو، میں حسین ݙیواں۔ تے میں تاں عقیدے آلا ذاکر ہاں، کوئی بے اولاد ہئی تاں حسین ایسی دعا ݙتی جو وت اللہ ست ست ٻچڑے ݙتے۔ کوئی تنگ دست ہئی تاں حسین غربتاں ونڄا چھوڑیاں۔ کوئی مقروض ہئی تاں حسین قرضے ادا کیتے۔ ترے ݙینہہ زمانہ منگدا رہے، داتا ݙیندا رہے۔ ترے ݙینہاں دے بعد شبیر گھر آئے، بھیݨ پچھے، اعلان تساں کیتے؟ جو کجھ منگو ملسی۔ غریب آہدے میں کیتے۔ بھیݨ آہدی ہے، کیندے واسطے اعلان ہے؟ سید آہدے، کوئی منگے۔ بھیݨ آہدی ہے، جے علی دی دھی منگے۔ سید آہدے، محمد دے پتر دا وعدہ ہے جو ضرور ملسی۔ دھیاں علی دیاں راضی ہوون۔ لکھ وار آکھاں بھائی، جی جی بابا، لکھ وار۔ محمد دے پتر دا وعدہ ہے، ضرور ملسی۔ بابا، آیت مباہلہ توں بعد، جعفری صاحب، حسن تے حسین محمد دے پتر ہن نا، مباہلہ دی آیت توں بعد۔ بی بی آہدی ہے، جے علی دی دھی منگے۔ سید آہدے، محمد دے پتر دا وعدہ ہے، ضرور ملسی۔ بی بی آہدی ہے، نہ زر منگدی آں، نہ جواہر منگدی آں۔ بی بی آہدی ہے، نہ چادراں منگدی آں، نہ در یمنی منگدی آں۔ بی بی آہدی ہے، جے عطا کریندیں، ایہو نانے دی شکل آلا اکبر ݙیندیں۔ وطن آلے، ترائے ݙینہہ دے اکبر کوں چا کے بھیݨ دے ہتھاں تے رکھ کے آہدا کھڑے، گھندی پئی ہیں، ہیوی امانت۔ اللہ ڄائیاں دے پردے کری، اللہ ڄائیاں دے پردے۔ جی بابا، لکھ وار، پتہ تاں لڳا جو مجلس شروع ہو ڳئی ہے نا بابا۔ دھیاں علی دیاں راضی، لکھ وار۔ گھندی پئی ہیں، ہیوی امانت، گھندی پئی ہیں، ہیوی امانت۔ تے تڑپی ہے میں، جی بابا، گھندے پئے ہو، ہیوی امانت۔ بی بی تڑپی ہے، امانت تاں واپس کیتی ویندی ہے۔ کݙاں واپس گھنسو؟ سید آہدے، جݙاں اوں اکبر دے دین کیتے ایں اکبر دی لوڑ پئی، میں اکبر ولا منگساں۔ چاتس اکبر کوں بھائی جان، تے کوئی ایں ناز دا پالس اکبر کوں۔ وت جݙاں علی اکبر دے صدقے، بی بی دے پہلے اپݨے پتر کوئے نہن۔ کجھ علماء ایہی لکھدن، بی بی چایا بھی اکبر کوں ایں نیت تے ہئی جو محمد دی شکل دی پرورش کریساں، اکبر دے صدقے اللہ میکوں اپݨے ٻچڑے ݙیسی۔ تے وت جݙاں اکبر دے صدقے بی بی دے اپݨے پتر دنیا تے آئن نا، تے جیڑھی رئیس اعظم عبداللہ ابن جعفر دی زوجہ ہئی، تے رئیس اعظم جعفر طیار دی نونہہ ہئی، اوندے گھر کہیں شے دی کمی ہئی؟ نہ کھانے دی کمی، نہ پاوݨ دی کمی۔ کوئی اکبر دا ایݙا احترام کریندی ہئی۔ وطن آلے، جݙاں بی بی دے اپݨے پتر دنیا تے آئن نا، حیاتی ہووی وت اکبر دے بچے ہوئے کھاݨے پتراں کوں تبرک سمجھ کے کھویندی۔ اللہ مان بھائی، اللہ مان، دھیاں علی دیاں راضی۔ اکبر دے بچے ہوئے کھاݨے پتراں کوں تبرک سمجھ کے، اکبر دے لتھے ہوئے کپڑے کعبے دا غلاف سمجھ کے پتراں کوں پویندی ہئی۔ تے کوئی ایݙا سوہݨا ہئی نا حسین دا اکبر، جیڑھے ݙینہہ چاچے عباس دے رلے مدینے دے بازار اچ ٹرے ہا نا، دکاندار دکاناں بند کر ݙیوے نا۔ گاہکاں دو ݙیکھ کے آکھے نا، کل والا وائے حسین دے اکبر کوئی روز آون۔ او میں قربان ونڄاں۔ اور لفظ پیا آہداں، دیگر دی نماز علی دی دھی مدینے پڑھی ہے۔ میاں صاحب، اڄاں مصلے تے میݙی سائݨ ٻیٹھے ہن، یا مدینے دی وسدی ہک ضعیفہ عورت آ کھڑی ہے۔ بی بی، میݙا سلام، میݙے سلام۔ بی بی، میں کوئی ڳالھ کرݨ آئی ہاں۔ بی بی آہدی، آکھ، کے آکھݨا چاہندی؟ بی بی، میں تیݙی منت کریندی ہاں، اپݨے اکبر کوں بازار مدینے اچ نہ نکلݨ ݙتے۔ بی بی آہدی، کیوں؟ آواز آندی ہے، تیݙا اکبر یوسف توں ڈھیر سوہݨا ہے، متاں کہیں بد نظرے دی نظر لڳو۔ او میں قربان ونڄاں۔ اسے ݙینہہ توں بعد میݙی سائݨ نے علی اکبر دے چہرے تے نقاب پا چھوڑے۔ اے کوئی ذاکری لفظ نہیں، کتاباں دا ہی ضامن ہاں، حوالہ جات دا ہی ضامن ہاں۔ 12 پردے ہن اکبر دے چہرے تے۔ تیں سمجھا نہیں میں کیا کھڑا پڑھداں۔ توں میکوں اے ݙسا، وطن دا شریف آ، جیندا اکبر ہی پردہ دار ہئی، اس گھر دے پردہ دار کیݙے وݙے پردہ دار ہوسن۔ او میں قربان ونڄاں، دھیاں علی دیاں راضی، لکھ وار آکھاں ڄائیاں علی دیاں۔ او جنہاں دا اکبر ہی پردہ دار ہئی، انہاں دی عالیہ دا کیݙا پردہ ہوسی، لکھ وار آکھاں۔ جی بابا جی، میں لکھ وار آکھاں، لکھ وار آکھاں، جنہاں دا اکبر ہی پردہ دار ہئی۔ 12 نقاب پائے ڳئے، پرورش ان کیتی اس اکبر دی۔ ہک ݙینہہ سݙس، عباس! جی سئیݨ۔ غازی! جی، جی وی نمازی۔ عباس، میݙے اکبر کوں فنون جنگ سکھا۔ بی بی، سکھاوݨ دی لوڑ کوئے نہیں، اڳے ہی اپݨے دور دا علی ہے اکبر۔ بی بی آہدی ہے، میکوں ہی پتہ ہے، سکھاوݨ دی لوڑ کوئے نہیں۔ غازی، پتہ نہیں کیوں میں لٹی دا دل ایویں آہدے، اکبر جیݙا ای جنگجو ہووے نا، زمانہ آکھے شاگرد تائیں عباس دا ہے۔ قیامت تائیں ماتمی آہدے راہون اکبر غازی دا شاگرد ہے۔ اللہ مان، اللہ مان، دھیاں علی دیاں راضی ہوں، لکھ وار۔ زمانہ آکھے جو اکبر عباس دا شاگرد ہے۔ بی بی تعمیل ہوسی، جناب عباس نے فنون جنگ سکھائے۔ تلوار دی جنگ، نیزے دی جنگ، بھالے دی جنگ، گرز دی جنگ، بغیر ہتھیار دے لڑݨا، اے سارے فن اکبر پہلے ہی ڄاݨدا ہئی، عباس نے سکھا چھوڑے۔ 3 سالاں توں بعد ہک ݙینہہ میݙی سئیݨ پچھے، غازی، میں کوئی ڈیوٹی لائی آئی۔ بی بی الحمدللہ اڄ اپݨے دور دا علی ہے اکبر۔ میݙی سئیݨ ہک لفظ آکھے، بی بی آہدی ہے، میں تݙاں منیساں جݙاں لڑدا ݙیکھساں۔ شالا میں پڑھ گھناں، شالا میں پڑھ گھناں توں۔ جی بابا، میں تݙاں منیساں۔ وطن آلے، میں لفظ آکھے، بی بی آکھے تݙاں منیساں۔ کیا علی دی دھی کوں یقین کوئے نہ غازی دی ڳالھ تے؟ یقین آئس، جیڑھا کجھ آہدا کھڑے قرآن ہے۔ اے لفظ کیوں آکھس؟ لڑدا ݙیکھساں منیساں۔ علی دی دھی آئی، آوݨ آلے وقت توں واقف آئی۔ چاہندی آئی وسدا ویلا ہے۔ اڄ اکبر تے عباس دی جنگ دے حملے ݙیکھ گھناں۔ میݙی سئیݨ کوں پتہ ہئی کربلا دے جنگل اچ تاں انہاں غریباں کوں لڑݨ ہی کائے نہیں۔ غریب دل دیاں دل اچ گھن کے ٹر ویسن۔ سبحان اللہ۔ لڑݨ وی کائے نہیں ݙیوݨا۔ اور میݙی مجلس اچ ٻیٹھے ہوسن، کوئی حاضر سروس آرمی دا بندہ کوئی ٻیٹھا ہوسی، کوئی ریٹائر ٻیٹھا ہوسی، یا پڑھے لکھے لوگ سارے ڄاݨدن جو امن دے دناں اچ پاکستان دی نہیں بلکہ پوری دنیا دی آرمی جنگ دیاں مشقاں کریندی ہے۔ مشق کیتی ویندی ہے جنگ دی۔ حیاتی ہووی، اس مشق اچ جواناں دے جذبے چیک کیتے ویندن۔ مظاہرے ہوندن سالانہ، بھئی جوان کتنی جذبے اچ ہن جنگ دے، کتنی تیاری ہے جنگاں دی۔ اور جیڑھا مظاہرہ ہوندے نا، لفظ مظاہرہ، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہیں، مظاہرہ دا لفظی مطلب ہے صلاحیت ظاہر کرنا، اپݨی جنگی صلاحیت ظاہر کرݨ، جنگ دا مظاہرہ، جنگی مظاہرہ۔ مظاہرے دے وچ سامݨے آلے کوں وار ماریا نہیں ویندا، صرف وار کر کے ݙسا ویندے جو وار کریندا ہی ہے۔ کربلا دی جنگ دی تیاری دے سلسلے اچ وسدا ویلا ہئی بتول دی دھی دا۔ میں قربان ونڄاں۔ وسدے ویلے اکبر تے عباس دے درمیان تطہیر دے صحن اچ جنگ دا مظاہرہ جعفری صاحب تھیا ہے۔ شالا میں پڑھ گھناں، جنہاں کوں ذاکری دی سمجھ آندی ہو، سر چوائے ݙکھائے میرے پاسے۔ تطہیر دے صحن اچ بھیݨ بھراواں دیاں کرسیاں لڳ ڳئین۔ عباس تے اکبر نے جنگ دا مظاہرہ کرݨا ہئی۔ ہݨ سر چاویں جگر سنبھالیں، سب توں پہلے غازی آہدے اکبر وار کر۔ میکوں ممبر دی قسم ہے، اکبر نیزے دا وار کیتا ہے، میں آہداں جیݙا ہی جنگجو ہئی، غازی استاد ہئی۔ اکبر نے وار کیتا ہے، غازی بیکار کیتا ہے۔ ݙاݙا جی، ہݨ عباس دی واری آئی ہے۔ علم عباس دی قسم ہے، غازی نیزہ چاتے، میری عالیہ سئیݨ ݙیہدی رہی ہے۔ ہݨ جگر سنبھالے، غازی نیزہ تولیے، عالیہ سئیݨ ݙیہدی رہی ہے۔ وطن آلے، غازی نیزہ سٹݨ دا ارادہ کیتے یا میری عالیہ سئیݨ توں کرسی چھٹ ڳئی ہے۔ بی بی سݙ مار کے آہدی، عباس سوچ کے ماریں، دشمن دا نہیں، سامݨے پتر دا سینہ ای۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، دھیاں علی دی راضی لکھ وار۔ جی بابا جی، جی بابا لکھ وارا کہیو تاں حق ہی غریباں دے غم ہے۔ سنبھل کے ماریں۔ غازی سوچ کے ماریں، دشمن دا نہیں، سامݨے پتر دا سینہ ای۔ حکم کیتا وے تاں شالا میں پڑھ گھناں علی اکبر، تساں برداشت کر گھنو۔ سامݨے پتر دا سینہ ای۔ غازی نیزہ سٹے، بی بی میں مارݨا تاں کوئے نہ۔ بی بی آہدی، غازی تیں نہیں مارݨا، ذرا سوچ اگر لڳ پوندا۔ جیڑھا نمبر لاوݨا ہے بیٹے، او پچھوں لاوے بیٹھا نمبر۔ جیڑھا سݨݨا ہے حسین دا اکبر کھڑا پڑھدا۔ سر چا ݙیکھ میرے پاسے بھائی۔ بی بی آہدی، ذرا سوچ اگر لڳ پوندا۔ میکوں ممبر دی قسم ہے، 3 مہینے علی دی دھی ستی کوئے نہیں۔ میری سئیݨ سمیا تے تڑپ کے اٹھیا، منہ لفظ نکلیا، بی بی آکھیا، اگر لڳ پوندا۔ میں آہداں بی بی تیݙے حوصلے توں قربان، اڄ سݨ کے برداشت نہیں کیتا۔ اللہ ڄاݨے جیندی کیویں رہی ہوسی، جݙاں آہدا ہئی برچھی کڈھ میرا جگر چریج ڳئی ہے۔ اللہ مان، اللہ مان، دھیاں علی دیاں راضی لکھ وار بھئی لکھ۔ جݙاں آہدا ہئی برچھی کڈھ میرا جگر چریج ڳئے۔ سݨسیں اکبر۔ او جیڑھے ماتمی ٻیٹھے، کربلا دا جنگل ہے، علی اکبر سوہݨا ودا لڑدے۔ ختم ہے میری مجلس، پڑھی کھڑا میں اپݨے حصے دی مجلس بھائی۔ اور جتنے ماتمی ہیوے، لفظ سݨے میݙا۔ درجات بلند ہوون میرے دادا فردوسی پاکستان دے۔ بابا نظر حسین جھنڈیر دا خون دے قلم دا لکھا ہویا ݙوہڑا ہئی۔ او فرمیندے رہندے نے، آدم توں گھن کے اس دم تک جتنے حسین گزرے، یوسف جیسے سوہݨے گزرے۔ حیاتی ہووی کہیں دی موت تے ملک الموت رُنا نہیں۔ او میں قربان ونڄاں، کہیں دی موت تے ملک الموت رُنا نہیں۔ کݙاں رُنے؟ جݙاں ٻڈھڑے پیو برچھی اچ ہتھ پاتے۔ تیݙا ذہن ہی نہیں مجلس اچ۔ ایݙو برچھی ہلی ہے، فرشتہ موت دا اکبر دے پیریں آلے پاسے ٻیٹھے۔ حالت کیڑھی ہے؟ کہیں ویلے پتر دی جوانی دو ݙیہدے، کہیں ویلے پیو دی ضعیفی دو ݙیہدے۔ آسمان دو منہ کر کے آہدا ٻیٹھے، ہے مطلق بے پرواہ خالق، پیا رنگ عجیب ݙکھیندیں۔ چھکے پتر دے سینوں پیو برچھی، پیا جگر حسین ازمیندے۔ آہدے ہے لم یلد ولم یولد، پیا تائیں بھار چویندے۔ فرشتہ موت دا آہدے، کوئی اپݨا ہی اکبر ہووی ہا۔ دھیاں علی دیاں راضی، دھیاں علی دیاں راضی، لکھوا رکھ، دھیاں علی دیاں راضی ہوونی۔ ختم مجلس۔ علی اکبر سوہݨا ودا لڑدے، سوہݨا ودا لڑدے علی اکبر۔ میݙے ݙیکھ بھائی، حسین دا اکبر کھڑا پڑھدئیں۔ توں ٻہوں سوہݨا ہوسیں، حسین دے اکبر توں ڈھیر سوہݨا نیں۔ جوان سکدن، اساں جوانی ہنڈاؤں، جوانی لہندی ڳئی ہے، میکوں اکبر ہنڈاوے۔ مجلس اچ کجھ آداب ہوندن، مجلس سݨن دے۔ توں سݨدا ٻیٹھیں تاں ہوا چلی کھڑی ہے، کوئی نہیں گرمی تیݙے مزاج مطابق۔ میں اوندے ݙکھ کھڑا پڑھداں۔ 10ویں دا ݙینہہ کݙاں گرمی دا اندازہ ہی کیتا ہی جو کتنی گرمی ہئی جݙاں ٻڈھڑا پیو پتر کوں چاوݨ ڳئے۔ بنداں کوں آداب ہی نہیں مجلس حسین دے، روز سݨدن، وقت ہی تمیز نہیں بھئی سݨیندی کیویں ہے مجلس۔ حسین دے اکبر دے مصائب پڑھاں، توں پچھاں وات پٹ کے ݙیکھیں۔ میدان توں گھن کے خیام تک نگاہ دی تار بݨ ڳئی، نگاہ دی، نگاہ دی تار بݨ ڳئی ہے۔ حسین دا اکبر لڑدا ودے۔ ایہ لفظ سݨ تے میں ݙو ویݨ پیا کرینداں۔ حسین دا اکبر لڑدا ودے۔ اکبر ایݙا پیارا ہانے۔ میدان توں خیام تک اکبر تے دید ٹکی کھڑی ہئی۔ تار بݨی کھڑی ہئی، حیاتی ہووی دید دی تار، نگاہ دی تار۔ او میں قربان ونڄاں۔ پیر زوار شاہ، اکبر لڑدا ودے۔ اکبر دی دید فوج تے۔ عباس ٹٻے تے کھڑے۔ نگاہ دی تار پیا پڑھداں، جیڑھا بندہ ذہنی طور تے حاضر ٻیٹھے۔ اکبر لڑدا ودے، اکبر دی دید فوج تے۔ عباس ٹٻے تے کھڑے۔ عباس دی دید اکبر تے۔ او میں قربان ونڄاں۔ تھکا نہیں ٻیٹھا، عالیہ سیݨ دروازے قنات تے کھڑی ہے۔ میݙی عالیہ سیݨ دی دید حسین تے۔ او میں قربان ونڄاں۔ عالیہ سیݨ دی دید حسین دے چہرے تے۔ شالا میں پڑھ گھناں، شالا توں برداشت کریں۔ عالیہ سیݨ دی دید حسین تے۔ اکبر دی ضعیفہ ماں مصلے تے ٻیٹھی۔ میݙی سیݨ دی دید علی دی دھی دے چہرے تے۔ اس علاقے آلے، اکبر گھوڑے توں جھݨے، ٹٻے تے غازی جھݨے، کرسی تے حسین جھݨیا ہے۔ علم دی قسم ہے، شبیر دا جھݨنا ہئی، عالیہ در تے جھݨی، ماں سجدے اچ جھݨ پئی ہے۔ ایویں سجدے اچ سر رکھ کے آہدی ہے، میݙا اللہ، تیݙا لکھ حمد ہے، میݙی قربانی قبول ہے۔ آہدی ہے، میݙا سوہݨا ٻچڑا ہے، میں اوکھا پلیندی رہی ہاں۔ سبحان اللہ، بھئی دھیاں علی دی علی۔ لکھ وار آکھاں، جیڑھے ماتمی ٻیٹھے وے، ایویں پڑھن دا آہدی، اکبر آہدے، بابا میں لہندا پئی ہاں۔ حسین دا ویݨ آئے، کتھاں لتھا ہے، نظر نہیں آندا۔ ماتمی اچ کھڑا پڑھداں، دروازے توں عالیہ دا ویݨ آئے، شبیر کیا ہویا؟ سید آہدے، میݙا اکبر مویا۔ حیاتی ہووی بھرا بھرا ہئی تاں بھیݨ ہی بھیݨ ہئی، جݙاں بھرا اوکھا اکبر لہہ ڳیا، بھیݨ چادر لہائی ہے، بھرا دے پاسے ودھائی ہے، اچا ویݨ کر کے آہدی کھڑی ہے، ہاں بھیݨ دی چادر حاضر ہئی، تے ونڄ پتر کوں کفن پوائے۔ جی بابا، جی بابا، لکھ وار آکھاں دھیاں علی دیاں۔ آہدی کھڑی ہے، ہاں بھیݨ حسین دی چادر حاضر ہئی۔ تے ونڄ پتر کوں کفن پوائے، میں ڄاݨدی ہاں نہ پچݨ ݙیسن احسان ہمشیر تے۔ ہݨ کرے ماتم دی تیاری، جیڑھا بندہ ہݨ تئیں نہیں رو سڳا، ہائے اکبر کر کے حسین جھݨ پوندے۔ حیاتی ہووی ہائے اکبر کر کے جھݨیا، یا علی کر کے اٹھیا۔ خدا نہ کرے تیرے علاقے کہیں ٻڈھڑے دا جوان مر ونڄے۔ حیاتی ہووی پورا علاقہ تسلیاں ݙیندا ہے، کوئی آہدے صبر، کوئی آہدے حوصلہ کر، کوئی آہدے کربلا والاں دا صبر یاد کر۔ قرآن گھلا میرے سر تے رکھ، ٻڈھڑا پیو ڳلیندا ودے، اکبر زین توں لتھا ہے۔ حیاتی ہووی نہ کوئی روکݨ آلا ہے، نہ کوئی پکڑݨ آلا ہے، نہ تسلی ݙیوݨ آلا ہے۔ اکبر دا گھوڑا ہے جیندا ناں عقاب ہے، پہلا مکاݨی بݨ کے حسین دے کول آئے۔ قدماں تے سر لا کے آہدا کھڑے، پرچاوݨی ہووی تیݙے اکبر دے وݙے ارمان۔ اس لے حسین دے صبر دے بند تٹن، سید گھوڑے دے ڳل اچ ٻاہیں پاتین۔ رو رو کے کھڑا آہدے، ہک حسن ضعیفی، ٻیا ملک پرایا، تے تریجھا آسرا ہا بھڄ ڳیا۔ آہدا کھڑا ہے میں ہتھوں باز۔ جی، جی بابا، جی بابا، جی میں لکھ کربلا نہیں بݨ ڳئی، دھیاں علی دیاں راضی۔ آہدا کھڑا ہے ہک حسن ضعیفی، ٻیا ملک پرایا، تے تریجھا آسرا ہا بھڄ ڳیا، میں ہتھوں باز اݙا ٻیٹھاں، ہئی کیا تے کیا تھی۔ دھیاں علی دی راضی بھائی۔ لکھ وار آکھاں، اکبر دی لاش تے آئے حسین، ایویں سر جھولی چ پائس۔ اے جیڑھے ماتمی ٻیٹھے وے، اکبر دا سر جھولی چ پا کے آہدا ٻیٹھے، اکھیں بھال ٻڈھڑے پیو دا سلام ہو۔ اکبر دی کیڑھی حالت، اے کھٻا ہتھ سینے تے آئی۔ زوار صاحب، سڄا ہتھ متھے تے رکھ کے آہدے، میݙا سلام۔ سید آہدے، پک لڳے جو میں غریب ہاں۔ ہائے میرا اللہ۔ اکبر آہدے، کیوں بابا؟ آوازاں دے اڳیں جو آواں، ݙو ہتھاں دا سلام ہوندا ہئی۔ اڄ ہک ہتھ دا سلام ہے۔ اکبر آہدے، بابا میݙے سینے چ ظلم دا سامان ہے۔ سید آہدے، اکبر ہتھ کیوں نہیں چیندا؟ آہدے، بابا پیو ہیں، متاں زخم ݙیکھ کے مر ونڄیں۔ جلال اچ آ کے حسین آہدے، اکبر ہتھ چا، میں کوئی ابراہیم۔ وطن آلے، اکبر ہتھ چائے، جیݙا صابر ہئی حسین جھولی چائی ہے۔ سید آہدے، اللہ تہاݙے ایویں مارے جیویں تساں میݙے مارے۔ سید آہدے، میݙا نانے دی شکل آلا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ ہک منزل ودھا بھئی، منزل ودھا ہے۔ دھیاں علی دیاں راضی، جیڑھے ماتمی وے سنبھال کے چائس، سنبھال کے چائس اکبر کوں۔ جیڑھے ماتمی ٻیٹھے وے، زوار صاحب، اکبر کوں سنبھال کے چائس۔ آہدا آندے، اکبر میݙے نال ڳالھیں کریندا ڄلیں، اکبر میݙے نال الیندا ڄلیں۔ آ جیڑھے ماحول توں بے نیاز تھئے ٻیٹھے وے، حسین دے اکبر دی لٹی جوانی پڑھدا پیاں۔ شالا میں پڑھ گھناں اڳلیاں سطراں تے توں سݨ گھنیں۔ اکبر میݙے نال الیندا ڄلیں۔ اکبر دا سر حسین دے مونڈھے تے۔ قدم قدم تے پچھدا ڄلدے، اکبر طبیعت دا کے حال ہے؟ آہدے، بابا توں نہ رو، میݙو خیر ہے۔ ایویں قنات دے دروازے تے آ کھڑے، اکبر دی لاش چا کے حسین۔ آخری ماتمی تئیں سر چاویں، ایہو جملہ سمجھیں، میݙے کوٹ ادو دے مجتہد گزرن۔ علامہ ہدایت حسین نجفی صاحب، جتنے ماتمی ٻیٹھے وے، ایݙا عقیدے آلا مجتہد ہئی، ساری زندگی علی اکبر دی شہادت نہیں پڑھدے۔ آہدا ہئی، جݙاں اکبر پڑھساں یا میں مر ویساں یا کوئی مومن مر ویسی۔ 1955 کوٹلہ حاجی شاہ ضلع لیہ، سیداں حکم ݙتا جو علی اکبر دی جوانی دا واسطہ ای، اڄ اکبر سݨا۔ انہاں فرمایا، تساں کفن دا انتظام کرو، میں اکبر پڑھداں۔ جݙاں انہاں جملاں تے آیا ہئی، اپݨے دور دا مجتہد منبر تے شہید ہو ڳیا ہئی۔ جملے کیڑھے آئن؟ جݙاں اکبر دی لاش آئی ہے، حق بݨدا ہئی بی بی عالیہ وال کھولے ہا، بی بی وال نہیں کھولے، فضہ دی کن دا اولا گھن ڳئی ہے۔ فضہ دا ویݨ آئے، لاش آئی ہے، روندی کیوں نہ آیا؟ آہدی آ، اللہ واسطے ݙسا، لاش تاں آئی ہے، چاوݨ آلا ٻڈھڑا کون ہے؟ سید آہدے، میݙا اکبر لہہ ڳئے گھوڑے توں، میݙی تھی ڳئی۔ یہ خطا، میں چواں جی۔ سید آہدے میݙا اکبر لہہ ڳئے جی۔ سید آہدے میݙا اکبر لہہ ڳئے۔ سید آہدے میݙا، جی بابا جی، میں لکھوار، لکھوار کربلا بݨ ڳئی۔ لکھوار جیڑھے ماتمی ٻیٹھے وے، آخری وائن۔ 12 بیبیاں اکبر دی لاش تے آئیاں۔ 12 بیبیاں اکبر دی لاش تے، ہر دے چہرے تے موت دی زردی۔ امام آئی سمجھ ڳئے، لحظہ نہ ہٹیاں تاں 12 مر ویسن۔ حسین آہدے پردہ دارو، امامت آلو، حکم اکبر دی لاش چھوڑو۔ 12 اکبر دی لاش چھوڑیے۔ خدا نہ کرے جو کہیں ضعیفہ ماں دا جوان مرے۔ لیکن کوئی گھر نہیں جیکوں موت نہیں لٹا۔ اڄ ݙسی ونڄاں، جے جوان مر ونڄے تاں ضعیفہ ماں پتر دی لاش تے آندی کیویں؟ سید آہدے ونڄ اکبر دی ماں کوں سݙ آ، فضہ خیمے آئی ہے، حالت کیڑھی ہے؟ کہیں ویلے ایں دیوار تے متھا مریندی ہے۔ اس علاقے آلے، ختم ہو ڳئی مجلس۔ ایویں دیواراں تے ہتھ مریندا ݙٹھا ہے، فضہ آہدی ہے، بی بی کیا ودی ڳلیندی ہیں؟ اچا ویݨ کر کے آہدی، اکبر لتھا ہے، میکوں دروازہ نہیں لبھدا۔ علم دی قسم ہے، فضہ ہتھ نپ کے اکبر دی لاش تے گھن آئی۔ زمین کمبی ہے، جݙاں ماں نے سینے دا خون اکبر اپݨے والاں تے ملا ہے۔ وطن آلے، نگری ہلی ہے، شبیر دا ویݨ ہے، کیا پئی کریندی ہے؟ اچا ویݨ کر کے آہدی ہے، ہئی منت میݙی، او پیو اکبر دا، جݙاں ٻچڑے کوں پرنیساں انہاں سر دے چٹیاں۔ الامان، الامان کربلا بݨ ڳئی۔ لکھوار، لکھوار جیڑھے ماتمی ٻیٹھے وے، ٻڈھڑے پیو برچھی چ ہتھ پائے، برچھی ہلی، جگر ہلا۔ جعفری صاحب، جگر نہیں ہلا، اللہ دی کائنات ہل ڳئی ہے۔ میکوں اللہ واسطے ݙسے، کائنات جو ہلی ہے، ماں چپ کر ڳئی ہے۔ اس علاقے آلے، بی بی آہدی ہے، حسین تیݙی منت کریندی آں، برچھی ایویں نہ چھک۔ حسین دا ویݨ ہے، ݙسا کیویں چھکاں؟ اچا ویݨ کر کے بی بی آہدی ہے، میں ہاں ملیساں، میں ہاں ملیساں، توں برچھی کڈھ گھن، اپݨی نہیں ڈھکدی تاں غازی کوں۔ لکھوار بھائی، رو کے پئی آہدی ہے، ونڄ کوئی مدینے صغریٰ کوں آکھے، تیݙا ویر کُس ڳئے تانگھاں لہا۔ لعنت اللہ علی القوم الظالمین۔ ماشاءاللہ، اے ہن جناب زوار ملک عمران رضا جلیل صاحب، قاری القصائد، نفیس الذاکرین، ذاکر مسافر شام، جناب زوار غلام عباس فریدکا صاحب، ضلع جھنگ، اور انشاءاللہ انہاں توں فوراً بعد مولانا اقبال حسین بلوچ ملتان وقفہ برائے نماز ظہر ہوسی۔ وقفے توں فوراً بعد احمد سجاد جھنگوی صاحب، ذاکر آل محمد خان نصرت عباس خان چانڈیو صاحب پہنچ ڳئے۔ انشاءاللہ او زیر منبر ہوسن۔ 12، 13 مئی بمقام بشارت والا زوار حسین سیال، ملک غلام فرید مولانا صاحب کولوں۔